بذات أقدس ومقدس جناب محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم ليكن يمن كشن درود سوزن ساني خاطر باعث فخر باعث نعمت باعث أجر ثواب جو اور خصوصا اس کس دوہس پٹھن گیسی زیادہ پر اہتمام کروں مسلمان پس اہتمام کروں جمعہ دہن اور پن جمعہ یادگار بناؤں امی سیجن کی آس پر اس زیادہ زیادہ درود برزاد اقدس و مقدر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ رائمی اخ چو یسناو چو حوز بن عوض رضی اللہ عنہ يا كلام بيان قال رسول الله صلى الله عليه وسلم يفرمو الله تعالى رسول صلى الله عليه وسلم إن من أفضل أيامكم يوم الجمعة يمضي أيام أتاجو الله تعالى كلام يمضي دوح الله تعالى جو أتا كلام يموما جساري قد أفضل صواب لحاظ عبادتك لحاظ اندوہم مسلمان مندر ذہنم اندر یوزن اک عظمت اک ذہنیت اکی تبدیل رسان امید حاصل یوم الجمعہ سو جمعہ دو اور یوم جمعہ دو کہہ جو فضیلت اور عید پر میان محمد عربی علیہ السلام فرموک یوم بھی خلق آدم اینے دو آو آدم علیہ السلام بہت کر وفیہ قبض اینے دو آو کر جن دنیا حدیل کے آدم علیہ السلام وفیہ نفقہ اینے دو ایر قوخ دن دنیا یا تیس اسرافیل سو قوخ چھو منان یہ سم سطور سور زمین گیچ پرین اور تمام لوگ رسن اکشی جائل جمع اگ مولانا کی بناونا حشر برپا کرنا خلط ربی کائنات کرنے سلم دو جرہم وفی حصہ اور امیر دو ہی اگ چی قابل یمچ تمام علامات قیام بچ ونجا چودہ امیر دو ہن کرن گو اگر اس یم حدیث مبارک سیاق و سواق پرو ذہن تھے اسے یوکم حدیث مبارک ایسا مجھو یوں چیز پر بیان محمد عربی علیہ السلام اور سردی پر بیان کدھر کیا کرو دی فاق درو بس زیادہ زیادہ کرو یوں چیز یوں تھے بھول بھی یوں تھے زور چیز یوں تھے دنیا سندر اہمیت چھتاوا اہمیت حامل چھو کہ یوں قائم سندر اہمی دوہن تُوی کتنا کرو تیاری کے ربی کائنات کے اتنا ہی معاملہ ہے تو آسان سرو فَأَكْثِرُوا عَلَيَّ مِنَ السَّلَاتِ ان دو رجوع میں پیٹھن زیادہ زیادہ درود سوزا فَمُسَانِقُ الْمَزْدُوبَ پَيْغَمْبَرْ جِنَابِ مُحَمَّدُ رَسُولُ اللَّهِ جو علامہ حلوانی سر پر صحیح حدیث مبارک قرار دینا قال فَإِنَّ صَلَاتَكُمْ مَعْرُوضَةٌ عَلَيَّ تِجَازِ تُهَنْ يَمَ دُرُودَ پَرِچِ مِبَتِ وَانْ پیش کرنا یم چھل تُهَنْ زَنِ بَيْتِ بَسَانْ گِئِ لَفْتَ تِهِ سَمْجُ بلکہ یم چھی وَانْ يَمَ دُرُودَ مِبَتْ پیش کرنا تِجَازِ اکس حدیثِ مبارک سندر جو آمد غالباً چھ سے موقوف ہوا ہے اِنَّ لِلَّهِ مَلَائِبَتَ بے شک چھ اللہ تعالی ہم دنیا سندر فرشتن ہوتا جماعت اقرمت سیاحین فی الارض یمزن زمین سکتن سوال چکرن یبلغونی من امتی السلام تم چوچان دنیا سندر کارچائی سوڑک درود کارچائی سوڑک سلام بزاد اقدس و مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم چھ سردوئی انہمت میں نشوان داوان فَإِنَّ صَلَاتَكُمْ مَعْرُوضَةٌ عَلَيَّ يَمْتَهِنُ دُرُودُ جُمَعَةٍ بِالْوَاقِعِ بِشِوَانِ كَرْنَ قَالُوا يَا رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ أَوْسُ بِنِ أَوْسُ كَرَنْ بَيَانَ كِيمُ صَحَابَةُ الْعَرْضِ يَا رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ وَكَيْفَ نَعْرِضُ صَلَاتَنَا عَلَيْكَ وَك
হাকাদ আরামতা ইয়া রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তাইফে কি পয়েন্ট ইয়া সাইন দরুদ সোজনা ইনসাতন তো ইয়েনবি ইয়াহমিয়ানু চুনকে ইনসাতন পান আইস মুহাম্মদ আরবি সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মৌজুদ তেমসাদ দরুদ রাজাক নাইয়ান আহাদ কে জেহনস মাস তাউন এই যে পড়া আজ আদায়াত আসমাল আসসালাতু আলা নবী আসসালামু আলাইকা আইয়ুহান নবী শেষ পড়া সাহাবা এর রাসূল রহমাতুল্লাহি আলাইহি ইনদিয়া তাশরিফ কিউ সাহাবার মধ্যে ইখতিলাফ সাহাবা তো পতা নে তো কাইসম মৌজুদ মুহাম্মদ রাসূলুল্লাহ তো এই শেষ পড়া আসসালামু আলাইকা আইয়ুহান নবী ওয়াই নিউ তাশরিফ ইনদিয়া মুহাম্মদ রাসূল রহমাতুল্লাহ ওয়াই কি পড় পড়া বিস আসসালামু আলাইকা আইয়ুহান নবী লিহাজা আয়াত বিআখির আয়াত পড়া صحیح روایت صحابہ پر السلام علی النبی کیسے ہے اس کو تھاو بعد کے صحابہ مس دو تقسیم اخ جماعت وہ دو وقت نہ اس جن میں کے نظر موجود ہے اسم محمد رسول اللہ اس لیے پر اس السلام علی النبی نبی اس پر خاص سلام دا جماعت تو نہس اس کے اعتقاد کے وہ کے نظر موجود ہے اسم محمد عربی موجود ہیں دنیا تشریف مگر چونکہ یہ اس کی ہشتے میں چھ الفاظ یہ من الفاظ چھ بھر کر صحابہ اس نے ڈالان الفاظ لہذا اشجو اکید کہ اس کو چھ دعوی محمد یار بھی صلی اللہ علیہ وسلم اس پر الفاظ ڈالان اور اس کے اس لیے پر اس السلام علیکہ ایوہ النبی بلی سوال کو پیش صحابہ کو یہی چیز عرض یا رسول اللہ وَكَدْ عَرَمْتَ یا دیکھیں اس روایت سے یا اس میں ہمیں یقولون بلیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ حد ایسیو یہ دنیا تشریف نیوان اور ایک اس عام انسان سے حالت چھے یہ یہ دنیا نیرام چھو قبر میں چھے کیا سے سٹائم سے انسان لاش رو جان موجود پر چھے یہ دادرم شاید اس صحابہ مطلب ذہن سے اندر محمد عربی صلی اللہ علیہ وسلم چھے خیر و بشر مگر ایمن دی موت یہی موت ایمن نزدیک ہی ہے یعنی یہ دنیا تشریف یعنی شاید مانگے چھے ایمن دی این جس میں حد حض کی سوئی حالت یوں جس میں حد حض کی آم پوچھے گا سکتا ذہن سے مجھے اس کا ہوتا فقال نبی اکرم صلی اللہ علیہ وسلم اور یہودی اشکال دور فرمونا ان اللہ عز و جل یعنی اس صحابہ بریزو بے شک چھو اللہ تعالی حرم علی الارض رب العالمین چھو زمین اس پہ حرام کرو چی چیز ان تاکھولا علی الارض اجساد الانبیاء کہ انبیاء نہیں جسم کیا کھئی زمین لہذا چھو جسم روزان موجود ایمان چھو کوئی قسمو تیم حالات کسان یہ عام انسان چھو کسان کیزن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم جسم مبارک چھو یہ چھو زمین اس کے حرام کی زمین کیا وادر آئے آدمی قسم تقریب لہذا تبن سے سلام تو ان درود چھو میں پہ پیش وان کرنے اکثر آئے جو جمعہ دو ہن درود و سلام صلی اللہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم برحال اللہ تعالیٰ رضی اللہ عزیز صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین بزرگان دین اولیاء کرام تبلی پینس رحمت سندر حاضرین انت حاضرات محسان تبلیل اللہ تعالیٰ پینس فضل و بنائی تسل شیم دحال یہ سب کو بھی اقوائی قیمہ ذکر میں تلاوت بکر مقصد تاجم تیپت کرو اس انشاءاللہ آئے کری وسیل منسلی کی نظر چیز چھ کہ کچھ چھتے من کرو اس انشاءاللہ رسلے کرنش کوشش اقوائی قیمہ چھ رب العالمین چاہیز فرمان فرمائیو یا رسول اللہ قل سیرو فی الارض پھریو زمین سندر آج جو چونکہ چکر ہوں موسم کشیر مان چھو ایسے بڑی جس بڑی چکر احساس ہیں آج جو تھوڑا بہت اس زیادہ پانا چھوڑی دو پوچھان فرصت پوچھان یا سنو ہور کنٹک نہ سنو دوشن کنٹک نہ سنو کور کنٹک نہ سنو ہور کنٹک یہ ایک پیر پوش کلا میاو کلا یا سے آپ جویا چھے کرشک سے تک نسان آسان جواب در جواب کھائے اور سون موسم تیچو بڑی کی چل آسان رئیس ایز دو کر ایز کھانے جمع کریت سمائے بچتی رئیس کا سب آن چاکر ان دو بس موکیوں ہی چاکر سے ہوتا ہے کہ کیا شیئے اسلام آنا دبا کل سیر ہو فی الارض رو کرو بیا پھیلو زمین سندر سم من درو مگر پتو شو پھر دیکھو کئی فکران آگے بطل مکذبین ہمزن پیتی بلوک ایسی مو جبلو بچا
رب کائنات تہد انجام کیا کور اللہ تعالی گو یہ کیسے بیا آئے کریم اس میں تھی برو تلاوت تاجم تھو یاد بیو محنت کر جمعہ دہ رزو یوان سر سن پیشنی واز رزو نو بوزا واز رزو بوزان یوان رزو امی دل تک کہ اس ہچو کی اگر تو اس ہچنا اس تران ورن گچی اس امر بدل سے ہچنا ہے مگر ہچنو کی یہ گچو نے یہ کہ اس تیجی نے نہیں لکھی ہو کہ یہ گچو نے واپس نہیں رہی کی تھوڑا کچھ ذہن اندر اسلام کے جن سیاہ کو سوال شو کہ اسلام اور دوش کو حالات ایسے اسلام پر کیا حالات آئے ایسے اسلام یہ سے دن کل تبدیل چاہیے دنیا ہس یہ کس چوئی اس میں ذہن اس میں آسن پور پور وہ چگا آخرت پور گرشی آسن تکی یہ کی امام ہوئی جو اس مگر وجہ شور لوگن چر خدا کی لوگن چاہا کوئی خدا یہ سننے نہیں ہے یہ چر بہت سے خدا تیار اشی اللہ عزیز و علیہ بہت سے خدا تیار ہے اشی سریم اس کے سوال بہت چیز آسن اچھو دنیا میں لوہ لگ رہا بات لگا اگر یہ بوجھ رہا ہے ایسی ہم تک دی دی لیکن وہ نہیں ہم لوہ رہا باہر مولوی آسن جس پر کھاپی ہے پر ودان اس پر بڑھ زران چھاسا ودان جس پر آسن ودان ہے ودان کے چھوک گھوم کے ودو رہا ہے ہائی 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 پہلی آسن کو اس کے اچھکار ودان کیا ہے چھو ودان کیا ہے چھو یوں تو یہ قوم کر پانک انبر کی وران کھلو پر مولوی ہوتے باز ہوئے وران گوشتو تو یہ پاکر کیا آسن دیوان کیا کرو گے اگر وجہ شو خدا شو ایسی اس میں بہت خدا تیار ہے اس میں بہت خدا تیار ہے اچھو سیاہ نہیں ہے بہت خدا ہوگی اچھو نہیں کر خاصا تو اچھو یہ مائزہ ہے جس میں جاتا چھو آسن زور کر نہیں کہہ دیجئے تو اچھو بازا شاید مولی صاحب جو آمو دن چھو ان چھو کا کارا تو وہ اڈس دوڑا دور گرد رائت تک دے اللہ اللہ خرص مولی صاحب دیگا چھو محنت کرنے تکی گزن لوگ کے بوزیں صحابہ اس بوزان حفظ کیا اس کے مخان کو دنیا ہس آس کے رہ ستاکوز رہ دنی محمد عربی صلی اللہ علیہ وسلم اسے ہم تیسے جا اکبیل آئیے بوزان رہ جا پروت جو بوزان بنیاد جو تحمل بوزان ہم سے جن تائی پیچیز ہم سے جن تائی تو جس ایمان کی اس ایمان تس اسی ایمان ایمان چھنس نے دیتے اس مسائل کو دربار میں آمدن کیا جن چھوٹ اگر میں اس ایمان سے ایشن سوٹ ایمان ہی چھو خیر کو بولو اگر تاک ایمان صحیح بنیاد آجو واللہ العظیم ماندے پات کو دا پچھ آو اس تیزانا ہوئی جس نے کبھا دیتا تیزانا تیمان یمن امی پہنی اس مو انسان گو لہذا جو مسلمان دو بوزان جمعہ دو جو سلسل یمان اتی ہے جو کیا اطلاف ان گئی چھو ان پہنی سمیس کری چھو کیا حاصل یمان کرنے یمان پریز جو کیا تک کوری یمان بیٹر کی ہے تو بزو یا آسن آدھائی نسے دلائی کر اپنی چیز اس پر تھا نہ تا آسن تو اس دکان دار آسن اس ممکن اصلا والان پیرا تیر زبر دیسی کتا چیز اگر اس آسن دکان تی آسن کان دیسا خام آتی تھا مزاوی کنے جو سے وہ اس آنس کرا کہ کٹ کچھ بوزی مجھو ایچو بنا آئی کیا دو رب العالمین بیچو کیلو پھر بیکی ایچو بنا لا تدخلو مساکن الذین ظلمو انفسو تمن جائن ازو گھسان یمن جائن لکو پنس پانس پہ آس ظلم کورمت گو تم جائیں یمن آسائی پہ یہ مجھے ظلم اگر اس قرآنس بچاؤ میں شاعر نہیں کیا شاعر بنو بدل میں وہ ظلم میں نہیں لینے یار بھائی تم منم تھی میں نے شاعر نور نازی وہاں شاعر موجود کی لیکن آسائی جا رہا ہے یہ قرآنس بچاؤ میں ظلم کیا گو تجوان نے وہ چھوٹ دور ظلم تجوان نے لائے ظلم تجوان اسلام تصور یوزن چھو سیاحت کس معاملہ سمدر
ابتدائی اسلامس اندر اوس پسان لوک عرب کیا لوگ کیونکہ عرب ان دوست نظام ہے یہ تو ایسا پسان دنیا اس میں چکر تھا ان کیا ہو کن جائے سے سب چکر اس تم نے سنا یا سب تعذیب النفس یہ وہ پینس پانس کھا کھا اس کا عذاب کا اتاب مبادر پینس پانس کھا کھا کر کر بھی پینس گھر اس اندر کو دنیا کی چکر اندر کو لڑتا ہے عربی کے موضوع سے ہوئی تصور عربی کے مشاہد تصور چکر اس گھر کہ چکر تو سفر آتے پر چکر گر تم تو سفر اس گر تم چھو آتے میں سہر کام کر رہی ہے یہ انسان دن ابن امام قامد بن حمد رحمت اللہ علیہ وسلم پسر آئے گو ہیں سکیہ چھو بڑا چکر مدل ہے دونے یا سا قوم پہن لئی سا فی الاسلامی اسلام مزیا حمد الاسلامی بھی شئی ولا من خیر النبیین السالحین تو بس تم لگے چاہے نس پوچھو کلاس مانس اس کو بھی ہانی کرانے والے تو میں یہ اس امام احمد بن حنبل اس پوچھو مانس چکر کیا گئی اے وہ نہ تم چاہتا جو اسلام اس مست کا چیز ہے کہ نہ چھی اسلام کا چیز نہ چھی نبی ہن ہستے ہو نہ چھی صالحین ہن ہستے ہو مگر اخر ابن رجب الحنبلی کسی زانے ابن رجب الحنبلی کو اس کو یہ کیسے پتا آسیم بخاری اس کو کم شاہ آئی دیکھنی کیسے پتا آسیم اس کس طرح ٹھیک ہے اس میں بخاری اس پر کم تم کتاب بخاری کس کس طرح میرے تو چلے اگر بخاری نصب کچھ کر امت بخاری شریف نصب کر امت تقسیم پھر کر مر کر چاہ آز نحر دیوار رہی یا امت اس میں نصب آم افتراب بہن کو امام بخاری اس میں بخاری شریف دیکھنی تمس خطا کی یہ تے بخاری پڑھی ہے اگر تم پتہ ہے سی بخاری شریف کتاب کیا ہے یہ تمام امت اجماع شو کہ قران کریم بعد اگر کا صحیح کتاب جو سچ بخاری شریف ہے اج مولوی زمانی ہے نہ کہ یہ امت لو پھر کر اندر بخاری شریف یہ لو سید جو ہمارا نعوذ باللہ یہ وہ مان کے مشرکوں تم ساتھ تم ساتھ اسلام آ اور مکی کی مشیر کا ساری کوئی بڑھ پام دیوان اسلام اس اے ایمو تھوکر خاص تو خاربان اس جدوئی بازن برم جدوئی خاندار مسلمان خانداری ہیں ہند کی خانداری گھر مسلم اے یہ کہی کوئی میں بازن دوں گے جدوئی جائی بڑھ بڑھ بار پام دیوان اسلام اس ہر آز وہ تم دوئی کیا اس بابو نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضمت نعلی بلنا یہ یہودوں کو میں دین شرکہ سنوں پھرکن وہ تبدیل کر رہا ہوں تیکر برابر یا چاہیے تھی وہ قدم اترے تو چاہیے پہ یہ امت کر رہا برابر لوگ دیوان اللہ تعالیٰ کریم اثر مولی صاحب انتی ہدایت اشکر انسانی اللہ تعالیٰ ہدایت اور بخاری شریف پرن دین اللہ تعالیٰ توفیق برابر یا آئی مزای زمنان کہا تھا وانم چوبے کہ ایمانی احمد بن حنبل سے رسول گئی پہ ان وجہ سے کہ چکر اس گسن بول تو نہ چکر چھ اسلام اس مسکرہ چیز مگر ابن رجب الحنبل ہم کر اس بات تھوڑا بہت ہم کر اس یاز تعلیم نہ نسا یا سچ اس چیز ہے ہمدان عرب اس جاہل ہے کو سمجھان اسلام نہ سا پوری چینج امام اسلام نے بدلا یہ چیز تخمز اس چکر سے متعلق یوزن ہم لوگ اس عربی سمجھان چکر کو بڑے پروں پر ٹکراؤ اسلام مو ڈاکار پر پل سیو فلاس کے شو چکر اسلام مو رکھے کے چکر کی شر مگر وقت کل جاؤ نہیں کیے پس کوئی کائم چھتا زوائے بیت اسلام اس مجھ کائم زوائے بیت یو تائم نہیں ہم چکر نہیں جس زوائے بیت بوجیو قوانین بوجیو چکر نہیں قسم بوجیو تو تائم کی جاؤ نہیں زیادہ سمجھے کوئی فرس اگر جیسا اچھو اگر جو لال چھو کیا نہ بوجھا گوئی میں پوچھا کہ اسلام اس سیاحت گئی کیا دبا سیاح نسا گئی یا سا چھو تدل علی التنقل کل سل بلا یہ چھو والا انسان سن ایک چاہ شہر پیٹر بیک شہر اس کا چھو کوئی شکر سا مگر اشاہ سا مقصد دنیا بھی مقصد باپار کرنے بزنس کرنے کانگا سا بسنے کانگا سا مدس مجھنے کرنے مختلف جلا دبا یہ کیا گو لیت تنسل یہ گو صرف ایڈو موجود بکر ربرش پیٹا خوش مجھے تنگ گو بگوز بور گئے بگوز آن ریلیکس بگوز آن بریک آئی ایسا تو تھوک اس کلوم گئی بھی آس گئی بھی بھی گئی اس پر چکا ایچ بنا اسلام اس پر چکا
بیاکھ اکھ مقصد تہِ آسان نظر تل دِل استطلاع کہِ بہٕ ہسا وٕچھِ اتہِ کیاہ چھُ بہٕ کرٕ اتہِ نسا وٕنِس تانۍ چھُ مےٚ صرف کِتابن منٛز پوٚرمُت وٕنِس تانۍ چھُ مےٚ بابس نِش بوٗزمُت بٔڑۍ بابس نِش بوٗزمُت وٕنۍ بوز نہٕ اصل پٲٹھۍ وٕنۍ وٕچھ بہٕ پانے کیاہ چھُ بہٕ کرٕ اتہِ کینٛہہ کھوج بہٕ کرٕ جنگلس منٛز چکرا اتے وٕچھِ جڑی بوٗٹی ٲٹھ دہ اتی وٕچھ کینٛہہ چیٖز أڑۍ چھِ گژھان جنگلن منٛز کنہٕ گٔژھ ژھانڈنہِ کانٛہہ گژھِ کنہٕ گٔژھ یٲژ کانٛہہ گژھِ چکرس اتہِ تُلہِ کنہٕ گٔژھ دہ کانٛہہ تُلہِ کانٛہہ جڑی بوٗٹی کانٛہہ تُلہِ کانٛہہ چیٖز کانٛہہ کرِ کانٛہہ نوٚو چیٖز ایجاد یہِ چھُ یِوان سفرس منٛز سیاحتس چکرس مقصد نہ آسہِ اتہِ روزُن تہٕ نہ آسہِ اتہِ یہِ حظ یہِ کانٛہہ کٲم وٲم بِزنِس وغیرہ کانٛہہ کٲم کرٕنۍ یِہے گٔے سیاحت یِم چیٖز شریعت اسلامس اندر کوٚر شریعتن کوٚر یہِ چیٖز تقسیٖم دوٚپُن پانٛژھ حُکُم چھِ اتھ سفرس پٮ۪ٹھ گژھان پانٛژھ حُکُم سٲری تھٲیِو ذہن گۄڈنیُک حُکُم چھُ دَپان یہِ ہسا گوٚو مُباح چکر یُس اسلامس منٛز جٲیز چھُ سُہ گوٚو چکرس گژھُن کُنہِ جایہِ بس آز گٔے تن ؤنۍ حظ بہٕ ؤنۍ گژھٕ بہٕ کُنہِ جایہِ اصل کُنہِ ہِل سٹیشنس پٮ۪ٹھ کُنہِ آبشارس پٮ۪ٹھ أتی کرٕ بہٕ ذہنی اکھ تناوت اکھ حٲصِل اللہ تعالیٰ سٕنٛز کایِنات وٕچھِ دَپان یہِ ہسا گوٚو مُباح چکر مُباح گوٚو مےٚ چھُ گُناہ مےٚ چھُ ثواب اتھ منٛز چھُنہٕ کٕہٕنۍ یہِ چھُ چکر أکِس انسان سُنٛد اکھ بُنیٲدی فنڈامینٹل رایٹ پنٕنِس پانس آرام واتناوُن اللہ تعالیٰ چھُ انسانس سوزان رۄپیہِ دہ یہِ چھُ امے حِساب پنٕنِس گرس منٛز آرام تھاوان بیٛاکھ چھُ وَنان ژےٚ چھُے نہ پَرُن مگر ہُہ چھُ بیسکلی چھُنہٕ أمِس آسان گوٚو اگر زندگی منٛز انسان کانٛہہ کٲم کھۄتہٕ چھُ پنٕنہِ خٲطرٕ یژھان یہِ گُناہ نہیں ہے اِنَّ اللّٰهَ يُحِبُّ أَن يُرَى أَثَرَ نِعْمَتِهِ عَلَى الْعَبْدِ اللہ تعالیٰ چھُ پسنٛد کہِ سُہ وٕچھِ پنٕنیو سوزمٕتو نعمتن ہُنٛد اثر پنٕنِس بندس پٮ۪ٹھ ژےٚ آسے اللہ تعالیٰ سوزمُت ژٕ چھُکھ بینکس منٛز بران پنُن گرٕ چھُکھ نہٕ شوٗبدار پٲٹھۍ پنٕنٮ۪ن بٲژن چھُکھ نہٕ گرس منٛز برابر آرام تھاوان مکان چھُکھ نہٕ ٹھیٖک ٹھاک بناوان گرٕ چھُکھ نہٕ ٹھیٖک ٹھاک بناوان یتھ منٛز ژےٚ پنٕنۍ بٲژ آرام سان روزنے یتھ منٛز اگر کمبایِن فیملی آسہِ فیملی آسہِ جُڑِتھ اور اتھ منٛز آسن سٲری بٲژ تِتھ پٲٹھۍ بیٚہوان ییٚتہِ نہٕ شرم حیہُک خیالٕے آسہِ سٲری بٲژ آسان أکسٕے کَمرَس منٛز شۄنگان ییٚتہِ نہٕ حیا تہٕ پردٕ روزِ کِہیٖنۍ بٲے بارٕنۍ زٕ آسن اِکوٹے شۄنگان بیٚنہِ زٕ آسن اِکوٹے شۄنگان بیٚنہِ تہٕ بوے آسہِ اِکوٹے شۄنگان شیٖنِتھ چھُنہٕ یِمن چیٖزن ہُنٛد اِجازت گوٚو ژےٚ چھی اگر اللہ تعالیٰ ہن سوزنے لۄکٹُے بناو مگر ژٕ تھاو گرس منٛز اتھ وَنان مسکنس صالح یہِ کوٚر پسنٛد رسول اللہ بہتریٖن گرٕ کُشادٕ گرٕ یہِ چھِ رٕتۍ رٕژ اکھ علامات اگر اِنسانس گرٕ کُشاد آسہِ کھُلڈُل آسہِ تہٕ بہرحال مُباح کوٚت گوٚو چکرس گٲڑۍ چھنس سوٗزمُت رۄپیہِ دہ چھنس سوٗزمُت گوٚو چکرس بیٛاکھ سفر گوٚو یتھ سیاح مکروٗہ چھِ وَنان سُہ گوٚو سُہ سفر یُس سفر گُناہ تہِ چھُنہٕ تیوٗت کینٛہہ البتہ اسلامن چھُنہٕ پسنٛد تہِ کوٚرمُت یُتھ چکر سُہ گوٚو یتھ منٛز نہٕ کٕہٕنۍ شرعی مقصدٕے کانٛہہ حٲصِل گژھِ پونٛسن ہُنٛد زیا آسہِ کانٛہہ مقصدا گژھِ نہٕ حٲصِل تِژھ جایہِ گژھِ ییٚتہِ انسانس پٔزۍ پٲٹھۍ صرف تھکنُے یوت حٲصِل نہ واتٮ۪س جسمس جسمسٕے آرام تہٕ نہ واتٮ۪س نہ گژھٮ۪س کانٛہہ رۄب سٕنٛز کانٛہہ پہچانا حٲصِل تِژھ جایہِ گژھِ یتھ جایہِ انسان مطلب اسلام نِشن یا یتھ منٛز شرعی مقصدا آسہِ نہٕ کانٛہہ تِکیازِ انسان پنٕنِس نفسس آرام واتناوُن تہِ چھُ شرعی مقصد تہِ موٗجوٗب اور ترٛیِم چیٖز ترٛیِم سفر کوٚرُکھ بیان دوٚپُکھ حرام چکر حرام چکرس منٛز کیاہ کیاہ چھُ یِوان تہِ تھٲیزیو سٲری ذہنس اندر پتہٕ وٕچھو أسۍ کٔژ کتھ کتھ جایہِ اصل چکرس گژھان دپان أمۍ کیاہ سا چھِ واریاہ صوٗرت اکھ صوٗرت گٔے اِذا کانت بہِ قصدِ المعصیۃ اگر ژٕ چکر امہِ موٗجوٗب کرکھ کہِ بہٕ گژھٕ کُنہِ جایہِ گُناہ کرٕنۍ گۄڈنیُک معاملہٕ یہِ چھُ حرام چکر ییٚتہِ پٮ۪ٹھ گژھٕ بہٕ مےٚ چھُنہٕ یِوان گرِ پنٕنِس محلس منٛز لو کرنس موقعہٕ کینٛہہ حرام کٲم کرنس موقعہٕ کینٛہہ سِگریٹ چنس موقعہٕ کینٛہہ شراب چنس موقعہٕ کینٛہہ یہِ حظ یہِ بدکاری کرنس موقعہٕ کینٛہہ وَلہٕ بہٕ گژھٕ کُنہِ جایس
کسی جائے یہ ہوٹل آسن یہ کلب آسن یہ مدان آسن یہ بیابان آسن یہ جنگل آس یہ وچ بہ گس اس جائے چکرس یا کر حاصل نت نمن یور ونکس ات ور سوت یہ قربان مصیبت کوشن مجھے یہ تمام بچس تو بچی نکاح پہ پہ یہ عادت تھوان ان الگ یہ جائز مے اس رات اخ شخص اخ ونان دون یہ المیا ہوٹل والے کورمت نکاح لاگوت اگر کن جائے کپل آسان نکاح لاگوت گھر تم ضروری آتی انٹری مگر مسئلہ اتنی لک تلان ونکس غلط فائدہ کن جائے گٹھت بوزن اور پہ تم پن ضروریات پور کر خاطر غیر مسلم نشن غیر نشن ہوٹل مز بہری ہند شکار گس نائز اسلامس اندر تازہ گرس اندر وری واد پانچ وری ٹور وری بلکہ علما کران ناپسند یہ کن جائے بچس تو بچی اسم گنان جو جلد جلد نکاح کر یہ ان کا حق ہے بے سکونی گی اللہ تعالیٰ بچے رشتس من دوری ہند اسباب گڑک جائے تقاضہ کر لڑکی شیم پیکر آسان نتیج نیران بہت سمجھا بیکورڈ اور پان وی اکثر وجود رشت زیادہ کالس گنڈت روزان گان جدائی شکار اللہ تعالیٰ بچے بچی بچس پہ مصیبت سامنے پیوان کر ونکن جائن بہن ون کتن جائن گئی ایکسیڈنٹ لڑکہ تو لڑکی لگس تک لڑکی تو لڑکس سی پانی وچان آئیڈینٹی کس تم کت اخا کت چکر انجوائے کرنے گانے اللہ تعالیٰ بچے یہ سان جان مقصد یہ سون جان آج تلان تلن سہ تل ڈبا سی پکن تک ٹیکنالوجی بالکل یپر آسوار کران جائن ڈانس پکنک سپاٹ تک گھر سے دان کر پہ لڑکی تو لڑکی اکوٹے رل مل انجوائے کران جائن پکن پانے سا خیال پکنک کرانس تین حالات یہ ٹھیک بچس پہنے روپیس زا دان اے ٹی ایم کارڈ دان گیا یہ لگی ضرورت تھی ٹھیک پتہ چون یہ بچ تو چون یہ بچی کیا جائن کرانسانس کہ بہ گا کن جائے پکنکس پہ کرنا یہ چکر ہاں گو اخ صورت دم صورت آئی مجھے ات سفرس من بچم شراب بس شراب چی یہ بنان یہ معاملات مسلمان گھر سن سون قوم اتنی جائن برباد گسان سن جوان اتنی جائن برباد گسان اگر اس پن اند پک ماحول وچو دن پک ماحول شراب گرن کی دان چرس کرن کی بلکہ اچھا یوتا ایمانی غورت اگر کران اللہ تعالیٰ بچے سن عیام سوری ٹوری پہ کر مگر یہ سات تم پکنک سپاٹن پہ سوزان تین تھی معاملات تک فری چیز تک غیر مسلم تیو تمہن ہند خاطر گورنمنٹ تھوان سلب سلب اور سون زیادہ پہن گسان لائن مجھ لائن مجھے پنہ زبان تین گسان لہٰذا اللہ تعالیٰ کر رحم اور اکثر وچو تھی پکنک سپاٹن پہ ایکسیڈنٹ گسان تک سی بچہ آسان ٹرین چلان مگر وی بازر آس گمس یڑ امس کتنے روز کا خیال یہ خبر کتا ٹرین امس باسان سوری کائنات نژان یہ پہ پان تہ نژان نژان نا ایکسیڈنٹ سنان اتھ مسلمان امن جائن کی گسان تک جائن ام حالات بدگمنی حدس پہ پکان پکان انسان بدگمنی کر اور بدگمنی سزا اللہ تعالیٰ جلدی دل اگر تم وشا بس دس جائے بدگمنی گھر تم چکرس گو یہ معاملات یہ بنیا سیاح محرم یہ بنیا حرام چکر
اهدي الوجه. اذا كانت السفر لمشاركه الكفار في اعيادهم على السفر عايزين عين وجوه كعز قسم من يعني تشكر عايزين عين وجوه كعز قسم من غير المسلم هندس ورصص يوسف الاسلام ورصه اسمه اسلام عايزين عيد وين مسكين عز قسم تحت مجاكر يا عز قسم كانوا وشنيه بعدين عايزين پگہ آسو چلان وطن پہ لک تماش وچان ربی الحولس من لک کم کم تماش کر وطن پہ ڈانس کر وطن پہ بلکہ چاہے تم اپائی کن حد کران کعبہ پکنا گاڑین پہ مدینہ پکنا گاڑین پہ پچ آسان روز پہ تم شکل چھ نیران پہ پہ تہ نیران عبداللہ یہ پہ جلدی امیک نتیجہ ہاؤ تھی وجود تم جنڈ کتان اور بلکہ یہ جنڈ پکن لاگان گاڑی پان چھتن پہ نہر دان تم جنڈ پہ لکھت نام پاک جناب محمد عربی صلی اللہ اور تھس تمن یہ تحریر احمد اللہ فرمت کہ یہ معاملات آفراد و تفریح چمت شکار گھر شریعت مطابق آو نش پہ کشمیر سٹوڈنٹ ات گن عبد الخلاس سہ واض سہ کیا ونانا سن نماز سہ ورس منانا سون اولاد سون خاندر خدر کچھ بھی اتنا اور اللہ تعالیٰ چشم والے صاحب بصیرت دنیا مت سفر غلط اکثر ایکسیڈنٹ وچان ایکسیڈنٹ حادثات تھی وچان اور وچن سات نیو ایئر منا سان کیا گھن سات گام ورس منا شریعت حیثیت ورسن مت چکر چھ گھن یہ قومس گنانے یمن جائے حالات اندر اور یہ تھو یاد اس یہ
یہ چھو سری حرام سفر اور مولا رسول اکرم صلی اللہ علیہ وسلم من تشبہ بقوم فہو منہم یس کن قوم سے تشبیہ کر تیوں دی لائے فہو منہم سے تیوں دی لائے حالانکہ کی مودری چھ افنا یس تہ زیر روایت کہ تمو چھو لوگر دیت مت اجازت مگر چھن زیر روایت کی یہ چھ سری روایت بلکہ تو یہ چھ اکثر ممکن حدیث اور قول یہ مات روایت اس زیر قرار دیت اکتر دروازہ کی یل چھ تراوان کہ اس کا فہمن غیر مسلمن یتھ مز غیر من شاید مفید میں کی چھ دیوانے کی جائز اجازت کہ اس حق و عید المری مسلبریت کرت نو اسلام اس چھنی من قوان دیو وقت اچھن اجازت ہم چیزن من من تشبہ بقوم فہو منہم اتقو مواضع تہم قومت اندن جائن کشت بحری ترین چیز فرمون حرام سفر اذا كانت السياحة تزاحم حقوق الله یعنی جو ان چکر کرو اللہ تعالیٰ سیدن حقوقا ہس پاملی ہس سبب آئیس کیا مطلب تو جو کہ انسان تجنے رب اس تو اللہ اشتاہ اللہ چنے جا اللہ تعالیٰ رسول مطلق میں حج اللہ تعالیٰ فرض تو جو کہ انسان اس دو بار چک کھا کریں ہیر ہوئی ہوئی بھئی میں دبائی کو چکر کے بھئی میں آج امریکہ کو چکر کے رہا تھا بس بکر یہ فنکشن ہے بھئی میں حلاق صحابہ ورکرون بکر یہ بھلک کا چکر یا شخص اس حج کے زمان اس اندر اللہ تعالیٰ نے اس کو حج اس میں گھت نہیں چھو حج اس گھت نہیں چھو تین پاندے گورنر تین پاندے بیکس چکر یوسی حج کس چکر اس اپوچ چکر بھی جائی بھئی حرام چکر یہ پکنک کا اس طرح یہ سفر اس طرح کیا کچھ بھی ہو یہ حرام لہذا کسی یہ چیز ذہن اس مجھتا ہو اگر چون چکر اللہ تعالیٰ سے در حقوق کا دست پاہ رہی بنیا یہ بنیا ہو حرام تو ایک بنیاد اس کا چو علم آئی کرام آپ خود آگ دیو آگ ہو جو خود فرمو بلا ضرورت غیر مسلمان زندن ممالکن مذکر مذکر سن چکر چو حرام جو یہ چھنک معاش تحت شہر اس مجھ گسمان یہ چھ حرام کھائیں مضمول برس کا سر اگر چون چکر مائی سیامت جن روزن مز حائل بیا اکسس نم لکھ میرا مائی سے بڑھنی کے مائی سے کھاو فلائٹ سے جن جو یہ چھ اتن آخری بیس دی یہ چھ بنا ہوتا یہ چھ حالا اس کی مزگار پھر نہیں بس یہ کیا آسان بسم اللہ ہوتا مجھے درواز دیا مطور مطارد مدر کی کھاوان شکار سوال البتہ لوک چھ دباؤ رہا سو فرن جائے چکر اس مجھے روز تھا بھی جائے باقی یہ دور مجھے تھا ہوئی نہیں لہذا یہ چکر چھ بنا حرام کہاں دے بغس انجوائے کرنے غیر مسلمان نے دے چکر ملک اس اندر حرام خانداری یا کس پوٹ گفن تک چکر اس اندر قرآن یا سوچ ہی چھنے جائے اس کی اگر غیر مسلمان نے ملک اس مد ضرور اگر روز گفن علاج کی کوئی تجارتی سفر کر سو چھ بنا تمس حرام اگر قرآن چھ جائے تم سو کی لیکن اگر قرآن اثر فکر کے حکم دی گئی سر اگر چینس نفسس کے گو گئے تو سن مود اس جذب کے ایک حرام لیکن انسان چھو اکس اکس تی حس محتاج تو چھا پتا چاہنے اکسو تو کونہ خیال چھو رہے گائی رات اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم بچنا جاتا بیت القلعہ سندر ہمیں تو اس میں مرن بیت القلعہ سندر کے تو اے غیر من میں خوب اور ایسان اندر بیت القلعہ سندر کیسے اگر اچ تھی اس میں جب موت ہوئی دوچو سائیڈ چینا پاک کنے اور مجھے جو آمون کہ یو کن انسان دوچو سائیڈ جو آسان انسان جو دوگی نہیں پیاوا لیکن وہ اچان اچان بیت القلعہ سندر اچان اچان اگر جب موت ہوئی دوچو کھر ایسی پاک نہیں چکے پوئی کی یہ جائے انسان تو خیال جائے اس وقت اس قدر یہ ساتھوں دوری نہیں رہا گوڑے اس دوشن کھوڑ کڑا ممکن چھو اس چیز ملنا یہ موت کم سے کم اس قدر کوشش کی انسان کو سنو لیکن نیبر کہیں تھے مار یہ مسجد مز آجا مسجد مز آجا آجا نے دوشن کھوڑ سانا یہ کہہ کہ مسجد جب بہتر جائے خود موت کی لحاظ اگر سے نیبر کہیں تھے مار دیمی شے بہتر اور انسان دن نیا کھول کھول اس کا رہا کہ کیا ہے اچھی اس کو سن رہے وہ تو چھو کھول کہتا آسر بازی مدی باپ نہیں پہ پاکی تو یہ بس مجھے سن کس کو کرنے آپ دنیا دنیا مجھے کمن معلومات اب جو سنے آپ محمد رسول اللہ تحلیم اچھو اسلام ہے
مسجدُ دروازہ کوئی بہترین انسان اور سال بہترین کارآدم بازو دروازہ گڑھنا کوئی تکیز بازس مجھے خدم مے ملوان اس کون دروازے مگر افضل چھو انسان کا یہ وقت علم اٹھائی زیادہ سندر زندگی اس کے سائن دو قسمت تھی یہ میں اس گزارین اللہ تعالیٰ اس مومن رب العالمین اس کے احمام اس مست فهمو خلاص عطا سمجھ کر احمام اس مست عطا اور بھی فرمو سو سفر کی جو حرام اگر وہ سفر کا انسان کہنا وہ چاکرس دو حرام کے چاکرس اللہ تعالیٰ صدر حکومت سے کرن پام ویڈی مثال کا انسان کو واسا کر سے اللہ تعالیٰ بچے شراب چھے پھلے موشی ہیں غلط نفر ہے سروی غیر محرم زرام ہے لڑکی ہے سروی پتہ میں بھوپار سفر اس نماز بچے یہ کہیں تسی عشق تھا مولی سر وستے مولی سر وستے شاہ ماسی تو پسکے نافر ریش کر پیلی مولی سر کون سکتا تھا بھی بیا یہ کنجا کچھ نوزی تو تحچی ہو رہے تحچی ہو رہے یا جی درو کوئی مو وہی جو پکا کون سکتا تھا بھی مولی سر کہ تسی عشق تھا بہت سر شراب چاہ ماسی مجھ کہ تیس کا لس بس نیور کے تیس کا لس میں سن مشک نہیں رہا اس کا تو بھی ایسا نہیں رہا کہ تسی عشق تھا شریعت اور دو ایمیس نچو سافر سنون انسان اس کا سر نمار ایمیس انسان اس کا سر نمار دے ایمیس چند شریعت کی رخصت تھی شریعت کی رخصت جو تو گرہ سافر تشہی کا سر نمار کا چور ہی جائے کوئی تحصیل اوشی پانا نارملی نوری جل سنن لوری جب ہے دا حرکو سے زورن تشہی زی پانا نیم پانا جب باقی چیز ہو رہی مار تشہی شریعت کی طرف ریلیکزیشن مگر یاد کرنا اگر حرام سفر کو لگو حرام چکر کو لگو تشہی برابر نماز پاری تشہیر شریعت ما اجازت جو ابو بکر جابر الجزائری رحمت اللہ علیہ محمد پہنے ایک اس کتاب میں منہاج اور مسلم اسندری خطبہ اور بیچوں سے غالبا اجماع کرم بیان رحمت اللہ اور دے کوئی اگر سیاحت کی چکر کرن چون ٹکنی گاچن آرام رکھن انجائز رکھن یہ بینی چیہ حقوق العبادت سجن احمد گئی مزاحمت دن اٹھ سیدن حقوق العبادت مجھے سارے خود خاک مولیس مالی موہ مجھے گئی دیمار چاہتو اس دن پانی لکھانے دائی سوئے راک لیم تو ہم چاہتا رہا مولیس مالی انہوں نے دعوت پر روکیں گے چھنٹی ہوئے یہ کو خرام چکر پہ کیا یہ ہوگا نکسر اے خاندانی حقوق چھنے یہ تنگ گئی چھنے چکر سنی چکر نیون چھنے پھلویز ہو مزر یجوری چوینیس نان و نفت اسمز کے یجوری چوینیس چکر اسمز کے یجوری چوینیس پھرز اسمز کے چاچوی این کھوٹو بول بار خاندز اپس بوی بول اس مالیس کرنا اگر جب وہاں مولی کی دوامن ریاضی پانی لول نیمن چکر اس مطلی ہوئی چون سفر بنیا حرام ہاں اگر مول مجھ اجازت دی تم سکتا تم سکتے دوامات چی یا بوئی چا بین انتن یا بلکل محصر چکر ہوسی مولی اس مالیس دیس حقوق انواز نبی قسمی پرابلی ہو یا پانی دراغ چکر اس اس نے میرا ریٹ لوگ وانس مز نیران چون ریادن گسان ہندوستان اس مز دعوت دینی گوڑا ہوئی سکتا تو چکا دعوت اس احل کن کی ہیں دعوت دن کس علم نیر بڑا تو چکا علم پانے کن کی ہیں باقی چاہ سان کھار دائری پانے سائی کائی کھار دائری پینی سے نیچر نیچر جائز کھار دائری نیچر نیچر صدراخ چل منع اوڑے رات آدن نوکل یا صدراخ ایمان نے اسلام اس حیثیت چھتا پانے نے خاندائی میں حقوق تھوڑیت دے دی جو میں خاندائی روز پہلے شام بچس کیا کر پانس کیا کر گرس کیا کر صدران دین پال نے شریعت چی نے چیز کی اجازت دیا میں بھی اکرم صلی اللہ علیہ وسلم کو کیا ہے سفرہ سے استیاران کے بارے پورا اندازی کران پانے نے بہت سے اس نے وہاں سر وقت چوئی نے سیمان سر ہوئی پھر پتہ اس نے سیمان سیمان اور کور اندازی ہوس یہ بس یہ چیز علامت کی میں چاہتا ہے خاندائی میں روئی تھی یس دوست احمد نیل تم روزن احمد رہے تھے اور مجلس ماجی ہینگی اجاز تو بگو چاکر از گچوں سمائی جوان سمائی گوبر تھاون یا یہ مہوڑی اوڑی باس گیر چنا آسان ہم بائیکر پہ آج نہیں بائیکر پہ چاکر اندی آسان دائی دی چھتین اس مجلس لگا دیر جانس لگا پتا میں اون نیوک شکو مت بیتا بیلی بیس اللہ تعالیٰ دیر رحم شی حرام چکر میں نے گوبرا جگرہ اسی حرام چکر کہ ان چیزی شریعت اجازت دیوان چکر اس کا چون پینٹس مہر اس مہر جی اجازت دیوان چیزی پتہ میں دین مول موج
اجازت دینے سے پتہ دوی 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 چھ اللہ تعالی بچے فیس بک اس پر خبر یوا سمے ماچ کوچ اس ماچ زوچ قادری اس سے سٹن کران کران مز باغن پای پای پر مائنس مانس لکھوڑ کرنا اللہ تعالی کہے رحم کے اللہ تعالی کومس ہی چھ نے چیزو خیال بہرحال یہ سپیکنگ لوئز مات زبر اگر عام ہو انشاءاللہ کارو بیان بروکر فن فاحتبروا يا ولي الابصار لعلهم تفلحون